يبدا خلص أبحي يبدا أتدقني زي أنا يجن صرحيه أنا صرحيه أتسمع لا إذا تصرح لا وايد للديرة بس كذا كم نعدنا يمثل لا أدم بلو نعلى عنينا برخود عمتي يقورلكم يقورلنا على بالنا زي برتقالني نقدم بلو بلع استيتا بلعتا استيتا إني لو ما أنت ولا عمدت للبونت كم زي تتصبح وين يران سو بتعمي تدابا بيرنا نيرنا سلام ناي ميسي يوتيوب channel تحاتات البيت خميني أخوم دحنا دخوم እግዚአብሔር مسكن أنا سلامي كم أنا سلام زل خدمة سلام كتخان لي بعلت ملء تسفاية عشان بعركس لما عنتي أو دعمتي يوم قاعد حكومة حنا أتي لنا እግዚአብሔር أملاخ سوارخة تقدس أو دعمتي جورنا نحن نشتري اللي فبيلنا أو دعمت كرسي نيو نشتري اللي فبلا فيديو نشتري كارس الخمر له دحرون تزجاجة خلاص الخمية تعليو كنا لو ما عندي كرسي زقرصنا يو نشتري فيديو ناو دعمت كم عندنا كنا حسير إحنا دوره كورسنا إننا مالتيو نشتري فيديو قارئكم يسو يا أخبركم يه كلمة أجن سبسكرايب زي جوركم سواء تنتهلهم سبسكرايب جورهم بيتسا يا عشرة الشخناتي تقررنا أنا سبسكرايب جورهم بليس بتلي حدش تزمزهم سبسكرايب جرهم ثو بيتسا إن حاولنا هنعبينا أنا ون فيديو سرح بليت يوتيوب لما راسل الدخامة لايك سبسكرايب وشير كومنت لا صحفوا أتابعنيهم مالتيو أنا كلهم أحواتي وستعدن أبدأ جنزل لهم نقوى نتمكت أصحكم أصحنا برخود أمتي جورنا ناي سلام ناي فاري ناي رهوا أود أمتي جورنا حواتي مارنا يوم ما أنت يا ويت قلنا ناي ود أمت أكاد أمي ذقنا نتي لانيا إننا دحرة بعثنا شمر كنا بلينا لما أنت جين يو قارت قوة فيديو ثلاثة استشار كل الخمية شعب طار شارعوه إن أحواتي معي كنت تريوه لهم ناتنا جورا سرحنا بحقي خارت أحسك وينيرة إذا صح سارحتي لو ما عند تخون كده عزيت قارتي لا سني كل شيء لا قارتي تايلو أي قارتي قال كم زي أي قارت أكيات لأنني راسه كوانا خا فيديو دليل خا تسكي فيا صويلة خاص تايلة بعد حكي حتيتاتني تايلة لما عند فيديو شريت للهنا ويتي بيت صدق قليلاتني وخار دليل أنا دايلة ما قضيت أتأني قصر السعب تبكيها كاتوانا أنا سود مثلا هون أنا تكتر خاص لله خيالاتنا أو زخ أجر يزر الله بيزاي أجر ليت أننه نوي حد أجر خا عمت غير حزي كابت صدق ياو عمت غير إنه أو عمتهم زلوت إني لكم أزين قاحلاتي يا لا بدرها أتي دمت خاء مسيكرسا أوفر لجورا الخوف تنيو دمت ما بدعم نيرو عندنا كان تايلبها نيرو زيك أسألها نيرو خدان ناي ودين حاس أو كنيرا قطعم زي دمت إني أنا تقصلاس بدعمي دمت أنتن حاسس لا أنتن أوفر جورا الخريكار مالتيو لكن ذات رئوالهم صحي تساريحة كو أنا هاسي نازع عدسي تعيش بدعم بسرخ طلع معاتي جن بدهم بحاتيوا منامنا تتزي تعيش به زي قنطط ناي سعودي عندنا عدنا بتعمل فوت أنا أسعد جن بتعمل لأن قنطط مرامن الساخة الجرم جرات صراحة كم جرات أتحط ودقاقي ما أحس تبله هاتياتو بايزوي
ብጣዕሚ እያ ትፈቱ እዚ ቃንጡጥ እዚ ከዓ ሓዘ ማለት እዩ ሓዘ ህዝሲ ኣብኡ ሽዒቱ እንታይ ኢሉ በሃላ ትገብሮ ኣለዋ ፃዕዳ ሽንጉርቲ ዘይሓሰብናዮሲ ጥሕንሲ የለይ ገለ ናትና ኣለሽ ክረኺበ ካብኡ ማያውና ስዑድ ዓረብ ሓዘ ከዓ ቀላል እያ ናይ ሓንቲ ሰዓት እያ ተሓሲብካ ኣላ እና ዘይሓሰብናዮ በቃ ኩሉ ምልእሊ ኣቢልና ሓዘ ዘይነበረና ከዓ ሓዘ ለስርሕርሕ ኣቢልና እዚ ከዓ ቁርሲ ቡና እሞ ዝሓዙ ብልዕታት እስኪ ኣውደ ኣመት ከመይ ተሕልፍዎ ንስኻትኩም ከ ከመይ እኒኦ ብወገንኩም ያው ዓዲ ምዝካር ኣሎ እዩ ስደት ኮንካ ያው ዘይቀር ነገር እዩ ንስ ያው ብዘለካ ተመስገን ኢልካ ተለላትካ ጌርካ ተሕሊፍካ የውድ ኣመት ሽምዓ ወሊዕካ ድዩ ወላ ተለላትካ እግዚአብሔር ኣምላኽ ባርኸለይ ኢልካ ተበሊዕካዮ ኣውደ ኣመት እዩ እና ክሻ ዓድና ንኸድ እና መጀመርያ ካብ ምግቢ ንበልዕ መጀመርያ ቡና ንሰቲ ኢሎም እዮም ያው ብዙሓት እኳ ኣይኮናን ተወሰና ሰባት ኢና እኒና እንድሓርስ ቡና ኢና ንሕሸና ምስ በሉ ያው ቡና ኢና ጀሚርና ቡና ሰታቲና ምናምን እዚ ከዓ ያው ደርሆ ንሰርሕ ኣለና ከዓ ከመይ እኒ ምሸት እኒኦ ድራር ፆም ከምዚ ተደናጊር ምሸት ወጋሕታ እዩ ይባል እኒኦ ቁርሲ ማለት እዩ ቁርሲ ኢና ሰራሪሕና ሰዓት ዘይርድአካ እዚ ከዓ ዛፀሓፍ ክትጥዕም እየ ዝብልኻ ያው ድምፂ ግን ስለዘሎ ኣይስማዕኩምን ኢና ኢኻ እምበር ብጣዕሚ እያ ጥዕምቲ ያበደ ዝኾነ ፀብሒ ሰሪሐ ይብለኩም ሓቂስ ኣነ ይኾንኩን ሰሪሐዮ ካብ ዘይቀረፅኩ ክስቕ ዝበል ኢለ እየ እምበር ብእውነት ኣይተዘጋጀኹን ነይረ ሎሎ ቀረፅለስ ኣይመሰለኒ ነይሩ ስረይስ በቃ ማለትሲ ቆልዓ እንትን ስለዝነበረ ንሽዑ ግዜስ ኣይሓሰብክዎን ነይረ ካብ ባዕለይ ቆልዓ ሓዘልኸይ ቅረፅ ኢሊ ቪድዮ ምናምን ኢላትኒ ይሓሰብክዎ ያው እግዚአብሔር ኣምላኽ የኽብረለይ ሰለዋ ኢለ እጅሽ ይባረክ የኔ ውድ በጣም ይጣፍጣል ምግብሽ ምግብሽ ይጣፍጣል ብጣዕሚ እዩ ምግባ ጥዑም ማርያምን ብጣዕሚ ማለት እዩ ዝኾነ ፀብሒ ተሰሪሓ ብሱ ዘይትኽእሎ ምግቢ የለና ሲጀመር ብጣዕሚ እያ ትሰርሕ እና ክጥዕም ምግባ ትሪእዋ ኣለኹም ደርሆ ከዓ እዚኣ ትመስል ያው ሳላ ሃሌት ኣነ ናብ መጥበኺ ኣትየ ኣይፈልጥን ብሓቂ እግዚአብሔር ኣምላኽ የኽብራ እምበር ዓባይ ናሃለየስ በቃ ምስ ዓባይ ምስ ንእሽተይ በቃ ቅልል ይብለካ ምስ ሰብ እኒኦ ብጣዕሚ እያ ደስ ትብለካ ማርያምን እና ዘለዋይ መዓር በዚ ኣጋጣሚ በጣም ነው የምወድሽ በጣም ነው የማፈቅርሽ በጣም ነው የማከብርሽ ከዓለለ ከይትሰምዑ እሞ ወረሰይ ከይትሸንለዮ ኣይ ኣብዚ ለቡና ለቃልየት ለያ ባዕለ እየ ዘቃሊ ወዲ ክሓዝለይ ኢላትኒ ክሕግዘኪ ቡና ኢለያ ዓብያትኒ ያው ቡና ለቃለይቲ እያ ደርሆ ሰሪሓ ወዳዲኣ ግን ቡና መጀመርያ ንሰቲ ኢሎም ያው ቡና ይቅሎ ኣሎ ለቃርዮም ቦሪታ ቡና እኒአና ዓድና ከምና ዓድና ዝኾነ ነገር እኳ ይመፅኣ ኤንዌስ ያው ከምታ ትሪእዋ ኣለኹም ኹም መሽረፈት እኒኦ እዚ ዓድና ረእይዎ ቃልየ የቢል ካላ መሽረፈት ትግበር ዓድና ትስክሩ መሽረፈት ዕምባባ እኒኦ ለቁርሲ ቡና ሓዙ ቁርሲ ቡና እኒኦ ዕምባባ ሓዙ ዕምባባ ብጣዕሚ ኢና ንፈቱ ገዛና ብጣዕሚ ማለት እዩ ካብ ልብለኩም ብላዕሊ ብጣዕሚ ብክንዲ ግዜ ኢና ዓንቢብናዮ እኒአና ካብኡ ከዓ ዝተረፈ ምሽኘት ዘይተዓንበበ ምናምን እሱ ተይተረፈ ኢና ንቁርጥሞ እሱ ተይተረፈ ኢና ቁርጥም ነብሎ ሓቂስ ብጣዕሚ ኢና ንፈቱ ቤተሰበይ ከምዚ እንታይ ዕምባባ ዘይብሉ ቡናሲ ከምዚ ለሚድና ብጣዕሚ ኢና ንፈቱ ዕምባባ ንበልዕ ገለ ቡና እንድሕር እኒአቶ ኢልካዮ ወላ መወዳትሲ ቡና እኒኦ ገለ እንተኢልናዮምስ ዕምባባ ኸ እኒኦ ኢሎም ይጠይቁና ኣብዚ ለሽምዓ ናውልዕ ለኣቢልና ሕምባሻና እዚ ምስ መያ ገበሩ ኢና ምስ መያ ያው ቪድዮ ክኣትይ ይኽእልን እዚ ለብኹር ጌርና ዓውድና ዓጉጉ ቅቢልና ቡናና እናሰተና እዩ ግን ቤተሰብ በእውነት ሳብስክራይብ ብስሩ ሓድሪ ሕዝሪ ቤት ዘኻትም 10,000 እትውኒ ሕደጉ ክንደይ መዓልቲ ተዛረበ እየ
ያው أنا لكويس كيف اللي خد دقاقي مخزاراكم نا عصرت الشحاتوني بيت خاتون بيت ساوي كما معلتي يعني لا سبسكرايب جر لي لنا كومنت كجار الخنية متىخن أب كومنت حفالي سبسكرايب زجار كن حواتين على الخنية يوتيوب للكن مالت حدا كوا خمس اللي تحفالي انت سبسكرايب جر الخنية نقطة سنة معت اللي في كات تخوني كدام أمركني لخلها كم زناي مجموعة مالتي قدم يدام أمر سلالة أنا حوياو حزون اللي في كاتي حدش بتلي للخن كنا دام أمرنا نعيجين عثرت الشحات وأنا مالتي وأزي لبنا أنا بتي حالة قد حديا هذه لسه عيني بنا على ريحة لم بستايلها لنايو دس للبنا طعم بنا سلويلة حازي لبرسو كوالنيو هاد يبنا أحد لكم اللوزي ويدم سلالة لا ينبر هاو زي أتمسى زادرو ያው ብዙሕ እንተ ናይ ስላለይ ትፈቱ እያ እንተ ነገራት ካሜራ ከዓ ብጫ ገይርዎ እቲ ከም ዝኾነ በርበረሲ ብጫ ገይርዎ ኤንስ ግን ያው ብዙሕ በርበረሲ ዘይብሉ ይመስል ኣብዚ ኮንካ ክትሪኦ ከለኻ ኣብቲ ካሜራሲ ከምዚ እንትን መሲሉ ኣይ ኤንስ ግን ያው እቲ ካሜራ እዩ ከምኡ ገይርዎ ኣይተሓዝለ ስለ ካሜራማን ባዕለይ እየ ነይረ ግን እንትን ገይረዮ እንታይ ልበሃል ሓዊሰሉ ስናፕ ሓዊሰሉ ማ እንትን ኮይኑ ብጫ ኮይኑ أزيل حزلها تجارة أيو زرزر بروح ودا عمتي جارنا حواتي معري ناي سلام ناي فاري ناي رهوا أو دا عمتي جارنا أو دا عمت عدنا بونت بتعمي دس للدواوينيو بونت بفيديو اختي خلها أو بتعمي خات أن تعمي عد خات تذكر ولا دخات تذكر أو تمكت هزس بتلي أمشت دروخ خن كله بتعمي دس للدواوي لحلف صباحتو أو معلطها بقى كل سبب على تخدينه منامن بقى داس بالجزء تحلفوا الناس زرزرا يا حواتي معاري نخلاتنا برخود عمتي قررنا ياب بزلنا يجزاوير أملاخي وارخنا أو عمتنا بحق بتعمل دس لولي بخالي فيديو شعل متأكم لو ما سسنا نحن بتعمل فوتيكم